حضرت مولانا اسد الله حيدري صاحب. نحمده ونصلي على رسوله الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وقال عليه الصلاة والسلام انا آخر الانبياء وانتم آخر الامم. گستاخ ڪلامي نه ڪئي اٿئون نه ڪبي، هر نئين سج جي سلامي نه ڪئي اٿئون نه ڪبي. هيء جمعيت پنهنجي جان آ، ان سان ته ناهي حساب، ڪنهن غير جي غلامي نه ڪئي اٿئون نه ڪبي. الحمدلله قمبر شهر جي ڪرڪيٽ گرائونڊ تي جمعيت علماء اسلام قمبر شهداد ڪوٽ ضلعي جي طرفان هي عظيم الشان سالانه تحفظ ختم نبوت ڪانفرنس مبارڪ جي لائق آهي. سائين عزير گل صاحب، جناب عبدالرزاق عابد لاکو صاحب ۽ انهن جي پوري ٽيم جن رات ڏينهن محنت ڪري تحفظ ختم نبوت ڪانفرنس جنهن ۾ عنقريب مولانا فضل الرحمان جو ٻچڙو پارليامينٽ جي اندر باطل کي للڪارڻ وارو ۽ قائد سنڌ علامه راشد خالد بابو سومرو صاحب اسٽيج تي پهچڻ وارا قمبر جي اندر هيڏو وڏو اجتماع عاشقان رسول جو اهو ٻڌائي پيو ته اسان کي سيء جي پرواهه ناهي، برسات جي پرواهه ناهي، جهڙ جي پرواهه ناهي، اسان جي جان محمد جي عزت تي قربان. ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪريو جا ٻئي هٿ ٻئي هٿ. هيڏو وڏو اجتماع. جيڪي ماڻهو چون ٿا نه مولانا فضل الرحمان ڇا ڪيو آ؟ مان انهن کي ٻڌائڻ ٿو چاهيان. ابا هن ڪرسي کي پري ڪيو. مولانا جيڪو ڪيو آ نه اهو سڄي ملڪ جا مولوي گڏجي بلڪه سڄي دنيا جا مولوي اهو ڪم نه ٿا ڪري سگهن جيڪو مولانا ڪيو آهي. هاڻي اچو ته ٻڌايانو ڪهڙو ڪم ڪيو اٿائين. عمران کي آندو هو ٽن ڳالهين جي لاء. ٽي، پاڪستان کي منو اسرائيل بغاء. هڪ، بي پردگي عام ڪر. ٻه، توهين رسالت جي قانون کي ختم ڪر. انهن ٽن ايجاٽائن جي تحت عمران کي آندو. جنهن جو عمران ويٺو ته مولانا اهڙو پريشان ڪيس. هي ڪيڏو وڏو جلسو آ. ڏهه ڄڻا ڇوڪرا نه هتان بيهي لڙ ڪن، اڙي نه ويندي، اڙي نه ويندي، اڙي. جلسو ته ڦٽو نه. عمران جو اچي ويٺو ته مولانا چيو اڄ آزادي مارچ ٿو ڪيان، اڄ ڪراچيء ٿو اچان، اڄ بهاولپور ٿو اچان، اڄ هيڏي ٿو اچان، اڄ لکن جو اجتماع روڊ سان وٺي ٿو اچان. عمران پريشان ٿي ويو، ڪنٽينر بيهاريو، روڊ بند ڪيو، اسلام آباد جو گهيراء ڪيو، ماڻهو بيهاريو، مولانا ٿو اچي، مولانا ٿو اچي. چار سال ان پريشانيء ۾ مولانا اهڙو پريشان ڪيو جو عمران هڪڙو ڪم به نه ڪري سگهيو. ٻئي هٿ بلند ڪري مولانا کي سلام ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ. تون گنڊا گن مشينن سان هي ڏهين سر وڙهندئي ڏنڊن سان. هاڻي وري چئي ٿو ته خيبر پختونخواهه ۾ مون کي اميدوار نااهل مليا. اڙي تون پاڻ نااهل آن. تون پاڻ نااهل آن. مون کي ته ايڏي ڪاوڙ آهي عمران تي ڇو ته هي قاديانين جو ڇاڙتو آ. نواز شريف اٽو ڏيندو 30 رپيا. هي ٿو ڏي 80 رپيا. نواز شريف پيٽرول ڏيندو 60 رپيا. هي ٿو ڏي 150. ملي مان کي ڪاٿئين جي مان ٽانڪي ڦل نه ڪئي مان. پنڻ جهڙو ڪيو اٿئي اسان کي. زور سان مان نعرو ٻڌڻ ٿو چاهيان، جيڪو قاديانين جو يار آ، پوري پوري مجمعي مان آواز اچي، جيڪو قاديانين جو يار آ، پوري مجمعي مان ٻئي هٿ بلند ڪري چئو، جيڪو قاديانين جو يار آ، جيڪو قاديانين جو يار. هاڻي عمران وڃڻ وارو اٿو. انقلاب جي شروعات ٿي چڪي آ. خيبر پختونخوا ۾ انقلاب آيو آ. ها پوڙهو توهان به ڪجهه سجاڳ ٿيو. اڃا اليڪشن ۾ تير ڪٿي آ. پر خدا جو قسم اي ختم نبوت جا چوڪيدار، اي قرآن پاڪ جا چوڪيدار، مولانا جو ٻچڙو پهچڻ وارو آ اسٽيج تي، قائد سنڌ اڄ مون سان هڪڙو واعدو ڪيو ته دعا تائين ڄمي اجتماع ۾ ويهڻو آ ۽ مولانا جي ٻچڙي کي ٻڌائڻو آهي ته اسان ختم نبوت جي مٿان، قرآن جي مٿان پنهنجي جان جي بازي لڳائڻ جي لاء تيار آهيون. نعري تڪبير آيا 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 ٿا نعري تڪبير علامه راشد محمود سومرو مفتي اسد محمود قائد جمعيت مولانا فضل الرحمان نعري تڪبير زنده هي جمعيت مدني ڪي جمعيت. مفتي ڪي جمعيت، هاليجوي ڪي جمعيت، امروٽي ڪي جمعيت، بيروالو ڪي جمعيت، حقاني ڪي جمعيت، خالد محمود ڪي جمعيت، نعرہ تڪبير، زنده هي جمعيت، اسد محمود ڪي صورت ۾ جمعيت. راشد محمود ڪي صورت ۾ جمعيت، نعرہ تڪبير، تاجدار ختم نبوت، شان رسالت ختم نبوت، قادياني ڪتون پر، پيغمبر ڪي دشمنون پر، نعرہ تڪبير. ابا سڀ ساٿي پنهنجي محبوب اڳواڻ جي استقبال ڪيو نعره تڪبير جمعيت علماء اسلام نوجوان سياستدان نوجوان سياستدان مولا اسد محمود نعره تڪبير قائد ڪي فرمان پر قائد ڪي فرمان پر نعرہ تڪبير ڪل به مفتي زنده ٿا ڪل به مفتي زنده ٿا ڪل به مفتي آيا ٿا نعرہ تڪبير علامه راشد محمود سومرو ڪل به خالد آيا ٿا تم ڪتني خالد ماروگي ڊاڪٽر خالد جي قاتلن تي خالد محمود جي دشمنن تي نعري تڪبير. خالد محمود جي دشمنن تي نعري تڪبير. ويهو سڀ ساٿي ويهي رهو ڪو به دوست بيٺل نظر نه اچي حڪم آهي قائدين جو ويهي رهو سٽ ڊائون سارا ساٿي بيٺ جائين. سمورا ساٿي پنهنجي پنهنجي جڳهن تي ويهي رهو. جمعيت علماء اسلام جا ڪارڪن اڄ توهان اسان جا ٿڪ لهي ويا آهن. سڀئي پنهنجي محبوب قائد جا منتظر هئاسين. اڄ اسان تي الله قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان جي نوجوان صورت ڏيکاري آهي. چئو سڀ الحمدلله. سمورا ساٿي ويهجي وڃو، پنهنجي پنهنجي نشستن تي ويهجي وڃو. سامهون وارا ساٿي ويهجي وڃن، مهرباني. حاجي مولود چوڌري.